زي قويتا حدا نجر فمن أنت ملأ تبتعم سلزق بدن تحملتي قويتا قال ما ليلا قل حركوا في لخ حسب خلوه قل this is ملس نايز صلوت نايز خل نايم إلى يسوع قويتا سوخ أنت أيو نملو علم فح كتب لهم إلى النقويتا يسوع قويتا كبرنا عم لاهم حدا نجر ملأ ختي نجركم دلهم قويتا قال هذا المسبلكو ربع يردانوس قوم إلني سو كم يردانوس كوينو دستين ناتكم أفتناتكم زيابير زللكم منفسعوا بوتا كي تأتوا خلقيلكم زنبرة بيسوسم دويلي آمين سلازي دقرات كخفاتيو كي تسنبدو بوا كم زدي حسبكو كم زدي مدبكو كم زدي مثلا نقال غيتبل تدالو كتكيدي خا كتلا أخي خا كبر أملاخ تشكيم كي غاتخيد آمين سمع سدتني هون قايت خيدني خا خلوخا كاينة أنا خلوخوكم يبلكم الله ويتانا عيلي خنن عاكم خلوخوكم ويتانا ناتكم تلوخو حسكم يهم تخدو أمين سمع يسوع قويتاي قال إيتي كل جزء كم زي كنقولكم إذا لما قلت حنحسك سعز جبوز النابلكو سوق دبلكم ما لغت غا نقولكم إيش كبرنا عملاقي هذا جزء الناس الله الله قويتاي له نايز فيجن تلوخو ناتنا تلوخو ويبوتسيت نايز فيجن أنت أيو خمس أبز ولا دوي لخت الله خلوخو هذا نجاري لنا قويتا ترئيت نايز ولا دو زخ يرو إلنا أمين سمع هلو إذا ما كان زفلة زلوا ولده بخبر زفلة ولده خخور 5 عمد يغوزلنا 10 عمد يغوزلنا 5 عمد يغوزلنا 100 عمد يغوزلنا عيفلتنا نقويتا في السوق نقويتا يشنقو نحنا جن نزولده زو تريدو خلوطو ينابلتا امين سما كلووط يزبل سبسك تلويت خلوطو يزبل سب قويتا قال هبن مسبلكو انت كم ذهبن تفلطو انا كوس تلوط خبري هيبك ايلنا امين سما ذاس واي بطرس يعقوب سلسيوم دويلم كلو ابتخرن كبري تريدو تلوط ايلنا شعوب بطرس نشته يحوس نير بطرس مو سلسه داس كنسرح حدا موسى حدا عخا يلو يسوع قويتاي حدا إلياس يلو نو نحنا قلنا نتستلوط يسوع نتبع خبر زلو يسوع داس كنسرح علوين امين امين لو سمع يسوع كريستوس قويتاي اسكي نا يسوع يسكو نسخا نا يسوع يا امين كبرنا املاك يوم سو نابت مرتي كاتوي نابت مرتي كاتو خلو انا حرنت فوتي زي بدلا نعهم إليه زقبرنبر أنا مالي أجر أنت زمت دسم بلنا نيرو يسوع كريستوس قويتاي حرنت سلزبنا نعي أنا حرنت مهاري فوتي أوكي لو ما عندنا مهارو قال كبرنا يقال زبل سالساي كفال الكاتعف the glory of the world سالساي كفال لو ما عندي by the way is going to be amazing أبي هوتكم فصهم كترسعوا زي تقولوا إن هوتكم زغيروا برهان قال كتركبها أمين سمع كبرنا قويتاي مجمريا حدا جزء تماهرنا نيرنا كبرنا يقال زبل قداماي انتي تماهرنا نيرنا قال املاخ هياون مسلطن كعب كل تزافو سيفي زبل حيلنا تماهرنا نيرنا قال املاخ ناي منفس سيف مخانو كاب اف كريستوس راي يوحنس 19 تغزرب كله كاب افو كل تزافو سيفي يوصي بلنا نا اغزيابير قال سمو من يلنا يون كريستوس نغوس نغستات قويتا تبل ام حولت له سموها قال املاخ يلو قويتا يسوع كريستوس قال املاخ مخانو كاب اف املاخ زوص هياون هيوتن منفس زلوا ناغزيابير قال نا يبو قال مخانو تماهرنا نيرنا كبرنا املاخ يون كالاي دما زحلفه هيوت نايت قال زبل تماهرنا نيرنا ويتا يسوع كريستوس هيوت زغونه قال كم زلوا ازي هيوت ازي نعخا هياو زغبركا وي تنسخا حدش كده نحنا كابتي هياو زغونه قال داغم كم تولدنا بهياون بزلالم بزنبرن زي طف زي برس قال عملاح كم بحدش زتولدكم كم زبلنا منفسنا داغم زتولدنا نحنا حدش تفتره زغنا بتي هيوت نايت قال مخانو تماهرنا نيرنا كبرنا املاك يسوع قويتاي لو ما عندي سالساي دما حيل برهان ناي قال الكصحف سالساي ملختي حيل برهان ناي قال كبرنا املاك ابز غزازي زخبره نمبر 1 نحنا فاليو نبو قال املاك هلو امين دو سامع ابز تشرش زي اب هيوتي ابز تشرش زي اب هيوتكم قداماي نمبر 1 دسرعنا እግዚአብሔር ቃል زعبي سلطان زلونا እግዚአብሔር ቃል امين سمع كبرنا املاك يسوع قويتاي اسكي يوحنس حدا كنكيدنا كاو تبغيسنا دما كنمرينا وانجيل يوحنس معراف حدا بدحري دما نا ببراوين كنكيدنا نعان كلتين انبي بدما نا تمرتي كاتو يسوع قويتاي
بقدماي كدغموي بقدماي كنمهار كلنا ان نوح غزي زحسكو مستير بقول عي كلخو غويتا زمهارن نجركم نيرا هذا غزي تشحن حدني ايرسعني خدغماي انا مدغا مفوتي كبرنا املاك كسعسب كونيكت زغون او وشتكم كسعز سلط معناته انا دبصحكم وسخم سخ شغور يولكم من معناته الو فلطت ناي سبات كتقبل كلخا نساتهم 10 عام وسدلهم نسخه بخلت ساعات اتولخا معناته طببኛ تمرتي يسمع that's why سولومون معرف عدد سولومون النجوس سولومون اتزموس هابتام زموس طببኛ زبال عياسو نطببن تمرتن ينعقوي طببن تمرتن زنعق سب كله غزي اب حدغاي يسوس غويتاي اسكاتا تاقعلو مرعوت ما تسمعلو اسكاتا تاقعلو اتاقعلو ازغربيت يسوس غويتاي ويلكام كبرنا املاخكم يسوس ودا املاخ كبرنا املاخكم ات مدنጓይ ጸጓም ይመስለን ወይ ተባረከው كبرنا املاخكم يسوس ክርስቶስ غويتاي لما عندنا مهارة تمرتي حيل برهان نايقال زبل حيل برهان نايقال كبرنا املاخكم نجروكم انت شحن حدا ناس الله خلخو غويتا خمزيلني بتعمي توم سايز نبرو ابتنا عايز اقولهم زنبرو ازيوم حيالات ناي املاخ سبات بتعم ناي املاخ سبات كل غزي خذكرهم كلخو نعي هيوتي بتعم زتقومون سلازخونو انا كل غزي ابزغدكو يمسغنون كبرنا املاخكم حجي حدا معلتي تجنقه انا اسكما يجر نغويتا خفلطي معناته تفلطوم اتي نغويتا زنبرهم صمات حيل صقا زنبر عوم زنبر قبات اقني النسي كم مقناز تلعلس تسفا اوريصه حنسا بخمي درجه خوصحي كندي عامت وسدليو حدا غزي ابز غربا غزي نحد سب እንዳገልገልنا ابز كونفرنس كلنا ملختم صيلو غويتام زنزن بلاكاله الى شعو كرخبك ادليلني حراي لرخيبه سمعان اندلني باسر انا تهوي خيلني ግን معزمو خوصحي يلني تጨنيوني اسس معز خوصحي يلني تጨنيوني دحري لي ود خندي عمد خايله ود 19 عمد بحج 3 عمد اندحر هبناك اخلك هذه له يا إلني بحج 3 عمد اخلك هذه له واخلني لنا بقى بحج 3 عمد يبقى له كلي لخيت كتوصحي خايله يسوس ክርስቶስ غويتاي امين سمع معناته نوح عدم خصقبو مدحاني كريع يزبلنا እግዚአብሔር امين نو سمع نوح عدم خصقبيخا مدحانا املاحك خطريخا كترترا يكونك مدحانا املاحك تمسكريخا امين سمع يسوس ክርስቶስ غويتاي دحر اب زخنت شحن حدن ليت دقيسه خلهم حدا صعدا خدان استخدنا سباي برح زبله يريومو اب حدا خوحي امني وخفيلو تمرتي زمرن انت تمرتها انتاي حنت حطو يحطو افت زراخ وراي اذا كله قبعات كاس بمنتاي بصيحكايو يبلو اذا قبعات بلني انا بنا እግዚአብሔር مغلاص قالي بصيحيو بلني اتسبايتي ساميل كويني تسمعني ليت ساعه 4 واحد تبلكوس حلمي تጨنيقي وعلى بخمي نغويتا خفلطو يله ينو قداماي ساميل معراف 3 كيده ساميل كاب حدا جمير خنبوم جمركو قداماي ساميل معراف 3 انتاي زبل እግዚአብሔር ቃል አምላክ አይተገልጸሉ ነበርሞ ሳሙኤል ካን እግዚአብሔር አይፈለጦን ብለን ብድሕሪው ሳሙኤል ኢሉ ተጸውዖ እግዚአብሔር ናብ ኤሊ ይጎይ አነ መልእክት ለነለው ማዓንት ብርሃን ቃል ተዘይበልካ ደድሕር ሰብክት ከይደኻ ብርሃን ቃል ዘለዎ ደድሕር ክብር አምላክ ይዝኸይ ፍልጠት ናይ እግዚአብሔር ነቦኻ ከም ትፈልጦ ይዝገብረካ ናምላክ ዝፈልጥ ህዝብኻ ክገብር ክብርታ አታሜን ደውሰም كل ጊዜ ሳሙኤል ኢሉ ተጸውዖ እግዚአብሔር ደድሕሪ ኤሊ ሳሙኤል ኢሉ ተጸውዖ ደድሕሪ ኤሊ ዓላማ ነግረካ ኣለኹ ንሕና ደድሕሪ ክርስቶስ ክስዕብ እምበር ደድሕሪ ሰብ ክስዕብ ኣይኮንካ ደድሕሪ ኩነታት ኣይትስዕብኒ ኢኻ ድሕሪኡ እግዚአብሔር ኤሊ ስማዕ ኢሎ ባርያኻ ይሰማዕ ኣለዎ ተዛረበሎ ኢሎ ሰማዕ ኣለኹ ድብል ድምፂ ምስ መሃሮ ኦኬ ሳሙኤል ሰማዕ ኣለኹ ባርያኻ ተዛረብ ሽዑ ይብለና ናይ እግዚአብሔር ካ ንሳሙኤል ብቃል እግዚአብሔር ይግለጸሉ ነበረ አሜን ዶሰም بدحريو ساميل كاب تزاربو نام مدري زودق قال يله مدرخه شو على نجر بسمع جميره ساميل النبي نا እግዚአብሔር مخانو مدرخ تفل جميره بيسوسم تاريخ كاتلوته برهان نا እግዚአብሔር ቃል نيك اوشته خبافك زوصقال هيوتن منفسن كم زخون يزغبرو زاس واي لما انت نمهارو تمرتي اب هيوت كان تاريخنا زلو تمرتي لمن داي مسيلك حيل برهان እግዚአብሔር ቃል እንደ ዘይተረዲካ كل ጊዜ አልጸልማት ያተማላልስ
ጸልማት ካ ሁሉ ጊዜ ጎይታ ከዛረብ ከሎ ጸልማት በጸልማት ዝማላለስካ ናበይ ከም ዝኸይድ አይፈልጥኒ ዛስ ዋይ ናይ እግዚአብሔር ኃይል ብርሃን ናይ እግዚአብሔር ቃል ክትፈልጥ ክትርዳዕ ጥራይ አይኮነን ኩሉ ጊዜ በብርሃን ቃል ክትማላለስ ከለኻ ብርሃን ድማ ኣብ ጸልማት የብርህ ጸልማት ካ እንታይ ገበሮ አይ ሐዞን which means ንስኻ ዘይትተሓዝ ወለዶ ኢኻ ማለት ቃል ዘለዎም ሰባት አይተሓዙን ብርሃን ዘለዎም ሰባት ምድሪ ክጾሮም አይትኽእልን አሜን ሰማ ኢየሱስ ጎይታ ቀዳማይ ዮሐንስ ጆን ቀዳማይ መልእክት ደይኮነ ዮሐንስ ሓደ ክንብበ ሓደ ቃል በመጀመርታ ነበረ እቲ ቃል ድማ ኣብ አምላኽ ነበረ እቲ ቃልውን አምላኽ ነበረ እንታይ ነበረ እቲ ቃል ዓውበል አምላኽ ነበረ ብድሕሪኻ ብኩሉ ኾነ ካብቲ ዝኾነ ዘበለ ድማ ብዘይብኡ ዝኾነ የልቦን ሽዑኸ ህይወታው ነበረት እታ ህይወት ብርሃን ሰብ ነበረት ብርሃን ኣብ ጸልማት የብርህ ጸልማት ካ እንታይ ገበሮ አይ ሐዞን ህይወት ናይ ቃል ዝብል ተማሂርና ኢና ዝሓለፈ ካልኣይ ክፋል ሎማዓንቲ ክብሪ ናይ ቃል ዝብል ሳልሳይ ክፋል ናይ ሎማዓንቲ ንመሃሮ ድማ ሓይሊ ብርሃን ናይ ቃል ዝብል ክብሪ ናይ ኣምላኽ ይኹን ኣሜን ሰምዕ ኢየሱስ ጎይታ ሽዑ 10 እስኪ ዮሐንስ 1:9 8 ካብ 8 ክቕፅል ብዛዕባ ብርሃን ዳ ክምስክር መጸንበር ንሱስ ብርሃን ኣይነበረን እቲ ንነፍስ ወከፍ ዘብርህ ብርሃን ሓቂ ናብ ዓለም ይመጽእ ነበረ ኣብ ዓለም ነበረ ዓለም ብኡ ኾነት ዓለም ግና ኣይፈለጠቶን ንነፍስ ወከፍ ዘብርህ ብርሃን ሓቂ ናብ ዓለም ይመጽእ ነበረ ዮሐንስ መጥመቕ ብዛዕባ ዮሐንስ መጥመቕ ዮሐንስ ኣነ ትፈልጡ ኢኹም ባይዘወይ ኣብ ሙሉእ ብሉይ ኪዳን ዘለዉ ፍጹም ተኣምራት ዘይገበረ ሰብ ዮሐንስ ጥራይ ካብ ኣንስተ ካብ ተወልዱ እቲ ዝዓበየ ዝተባህለኻ ዮሐንስ he is so amazing ሰብ ዮሐንስ 16 ዓመት ሙሉእ ተዳልዩ 6 ወርሒ ኣገልግል እዩ ተሰይፉ ኣብ 6 ወርሒ ግን ታሪኽ ናይ ብሉይ ኪዳን ናብ ሓድሽ ኪዳን ክቕየር መገዲ ብርሃን ዝኾነ ሰብ ጎይታ ብዛዕባ ዮሐንስ ክዛረብ ከሎ ንሱ ግና ዝነድድን ዘብርህን መብራህት የነበረ እዩ ሉክ ዮሐንስ እምበኣር ብዛዕባ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝመስከሮ ምስክር ቅድሚ ሕጂ ዝነበሩ ሰባት እግዚአብሔር ክዛረብ ከሎ ኣብ ካህን ኣብ ንጉስ ኣብ ነቢ ኮይኑ ይዛረብ ነይሩ ካብ ሕጂ ንሪኦ ዝመጽእ ዘሎ ብርሃን ግን ንነፍሲ ወከፍ ዘብርህ ብርሃን ኣብ ነፍሲ ወከፍ ዝደምቕ ብርሃን እዩ አሜን ዶ ሰምዕ ጥራይ ኣይኮነን ቅድሚ ሕጂ ልኡኻት ናይቲ ዓለም ዝፈጠረ ኣምላኽ ልኡኻት እዮም ነይሮም እዚ ግን ዓለም ዝፈጠረ እዩ ቅድሚ ሕጂ ዝነበሩ ሙሴ ብዛዕባ እግዚአብሔር ከምዚዩ ኤልያስ እግዚአብሔር ከምዚዩ ኩሎም ዳዊት እግዚአብሔር ኩሎም ኣብ ብሉይ ኪዳን ዝነበሩ አብርሃም በሎ ንኖህ በሎ ኩሎም ብዛዕባ እግዚአብሔር ምስክሩ ነይሮም እዚ ብርሃን እዚ ግን ዓለም ዝፈጠረ እዩ አሜን ዶ ሰምዕ ባዕሉ እቲ ብርሃን ኢና ምድሪ መጽእ አሜን ዶ ሰምዕ ሕጂ ናብ መልእኽተይ ካኣትየ ዕብራውያን 1 ክንከይድ ኢና بدحريو نعمل اختي كاتوي يسوع كريستوس قويتاي أمين سمع إبراهيم حدا كاب حدا جميل خنا ببين يسوع قويتاي لو ما أنت نقولكم الله خد دحر حجي نسخة دحر برهان قال عملا خنبر دحر سبايت خوينا أمين سمع يسوع كريستوس قويتاي أمين إبراهيم حدا خنا نبينا خلاتنا عملا بزح سعن بزح مجدن قدم نبوتاتنا بنبيات جيرو تزاربهم بمن جيرو بزح سع ببزح مجدي بنبوتاتنا بنبيات كانوا تزاربهم أبزن دحروت معالتات جنانا بتو وراس كله زجبرة بمن وراس كله زجبرة بون علم زفت على وجهيرو تزاربنا علم تاي زجبرة أتحزن لي أتتقبل كيا زلخا يسوع علم زفت على أتا أمين دو سب أتا ناتك علم كجمرة خاب عجني ونقرأ الله ناي كبر علم ناي عوت علم ناي كريستوس علم أمين دو سب علم زفت على وجهيرو تاي زجبرنا تزاربنا شعو دليل اللغة تغسزيان نسو ناي كبرو نتعبراغن كرس بحرين كلون بحيل خلو سيرو خلوس من صحاتياتنا مسجبره أبلع لي أبي من قرما تقمد قدم بمن زاربهم نيرو ببزح مجدي نبوتاتنا بنبيات
حنساب بقى جزاربهم حنساب እግዚአብሔር بنه جيرو زارب حنساب بدبنا حنساب بحاو جيرو زارب نيرو عبزن دحروت معلتات كنا بتعلم زفطرو ود جيرو تزاربنا نسو يلو شعب زعبا كريستوس كزارب كله عبز خلته ነገር دلي عبز خلته ነገር مسرتاو زغونه مسرتنا ህይወትና እናብራና ቅርጽ ባህሪያትና ሼፕ ዝገብር ብርሃን አለው እዚ in fact ዝኸበረኒ ሓድሽ ኪዳን መልእኽቲ ዝብሎ ኣነ ነዝኸልዝ ንሱ ኢሉ ብዛዕባ ክርስቶስ ናይ ክብሩ እንታዩ ነጸብራቂ ናይ ባህሪው ቅርጺ ኩሉኻ ብምንታይ ተጸይሩሎ በኃይለ ቃሉ ክብሩ በኃይለ ቃሉ ቅርጽ ባህሪው በኃይለ ቃሉ ተጸይሩ ዘሎ አይነው ቀስ እንዳበልኩም ክታቱ ነው ዳር ሐጂ ቃል ሄስኩም በተቃል ዝነደድኩም ሰባት ክትኮኑ ይሁን አሜን ነው ሰመ ቃል ከመጸልካ ናትካ ዓለም ክትጀምር ይሁን አሜን ነው ሰመ ትሪው ወለሁ ክርስቶስ ብዛዕባ ምንታይ ይዛረባሉ ቅርጽ ባህሪው ናይ ክብሩ ኻነ ጸብራ እግዚአብሔር አቦ ክብሩ ክገልጽ ከሎስ ክራይስት ሂምሰልፍ ይዝመጸክ አሜን አሜን ዝሩዶ ጥራይ አሜን ዘ እግዚአብሔር አቦ ብዘይ ክርስቶስ ናይ ክብሩ ብዘይ ክብሩ ክብሩ ክገልጽ እንድሕር ኮይኑ ንክርስቶስ ይዝለሆ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ካ ምስራኻዮ እቲ ክብሪ ቅርጽ ናይቲ ባህሪ ናይቲ ክብሪ ክርስቶስ እዚ ኩሉ ግን በኃይለ ቃሉ ተታሒዙሎ ቃል በመጀመርታ ነበረ እቲ ቃል አምላኽ ነበረ እቲ ቃልካ እቲ ቃል ስጋ ሆነ ካብ ምልአቱኻ እቲ ቃል ስጋ ምስ ለበሰ ኢኻ ጸጋ መጽእ እቲ ቃል ኢኻ ክብረቱኻ ናይ ክብሪ ናይ ሓደ ወዲ ንመን ረኣና ብዘይ ብርሃን ናይ እግዚአብሔር ቃል ዝግለጽ ክብሪ ወላ ሓደ ነገር የለን ኢየሱስ ጎይታይ we are going to change this generation ሓደ ነገር ክነግረካ ኢዳምብሮ ናይ ዘይ ምእማን ምልክት ኣብ ዘይኣምኑ ሰባት ኢኻ ኢድካ ተንብር ኢዳምብሮ ኣብ ነፍሶም ገለ ነገር ዝኸበዶም ዝተጻዕኖም ሰባት ንምንጋፍ ኢኻ ኢድካ ተንብር ኣብ መንፈስ ሰብ ኣብ ናይ ውሽጢ ሰብ ግን ቃል ኣምላኽ ጥራይ ዝሰርሕ ሃሎ ዳግም ዝተወለድና ብዘለዓለም ብዝነብር ህያው ቃል ኢኻ ዳግም ተወሊድካ መንፈስካ ናይ ማንም ኢድ ናይ ማንም እግሪ ኣይሰርሕን ናይ እግዚአብሔር ብርሃን ቃል ጥራይ ይሰርሕ ውሽጣው ሰብካ እተኸመልካ አምላኽ ምስለ አምላኽ ዝተፈጥረ ውሽጣው ሰብና ካብ ክርስቶስ ይተወሊዱ ንክርስቶስ ጥራይ ይሰማ ኢየሱስ ጎይታይ ካላይ ቆሮንቶስ ሎማ አንቲ በብርሃን ተመለኻ ትወጽኻ ዝገሰ ካላይ ቆሮንቶስ 4:4 ካላይ ቆሮንቶስ 4:4 ካላይ ቆሮንቶስ 4:4 ከነበበ እቲ ብርሃን ወንጌል ናይ ክብሪ ክርስቶስ ንስኻ ምስለ አምላኽ ምን ትኸይብረሃሎም አምላኽ ዘዓለም ዚኣ ንሓሳብቶም ዚኣምና አዕሩ ማለት ክርስቶስ ኢየሱስ ከም ጎይታ ንርእስና ግና ምንቲ ኢየሱስ ከም ጉዛኣትኩም ጌርና እምበር ርእስና ይኮናን እንሰብኽ ዘለና እቲ እስክም ሳይምቡ ካብ ጸልማት ብርሃን ይብራህ ዝበለ አምላኽ እሞ ንብርሃን ፍልጠት ናይ አምላኽ ክብሪ ብገጽ ኢየሱስ ኣብ ልብና አብርሆ ብርሃን ፍልጠት ናይ አምላኽ ክብሪ ብገጽ ኢየሱስ ጥራይ ዝበርህ ኣብ ልብ ሰብ ኢኻ ዝበርህ ዛስ ዋይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተፈቲኑ ምስ መጽ 40 መዓልቲ 40 ለይቲ ምስ ገበረ ከምዚ ኢሎም ሰብ ሰይጣን ነቲ እምንን ኣብ እንጀራ ለውጦ ምስ በሎ ሰብ ከኣፍ አምላኽ ዝወፅእ ቃል እምበር ብንጌራ ጥራይ ነብርን ኢሎ አሜን ዶ ሰምዕ ሰይጣን ኩሉ ግዜ ናይ አምላኽ ሰብ ምዃንካ መረጋገጺ ነዚ እምንን ኣብ እንጀራ ለውጠለይ ዝብለካ ሰባት ይመጹ ሽግር ሒዞም መጹ መከራ ሒዞም መጹ ናይ አምላኽ ሰብ እንድሕር ኮንካ ነዚ እምንን ኣብ እንጀራ ለውጠለ ኣነ ግን ነግረካ ኣለኹ I don't have to prove myself ንዓይ ንክርስቶስ ኣውፅኤ ርእሰይ ኣይሰብከካኒ ዛስ ዋይ ብገጽ ኢየሱስ ኣብ ልብና አብርሆ ኢሉ ክርስትና በብርሃን ናይ እግዚአብሔር በብርሃን ገጽ አምላኽ ኣብ መንፈስ ሰብ ይሰርሕ ኢየሱስ ክርስቶስ ጎይታ አጋሽ መጽሐፍ አለው ተቀበለው ዌልካም ክብረና አምላኽ ይሁን ክብረና ጎይታ ይሁን ኩሉ ጊዜ ፎካስ ክትገብሮ ዘለካ ነገር
አመንፈስ ሰብ ክበርህ ዘሎ ብርሃን ናይ እግዚአብሔር ቃል በገጽ ኢየሱስ ክርስቶስ አመንፈስ ካይዝበር ክርስትና ኸባምሮ ጅምር ነው ክርስትና አመንፈስ ካ ብዝበራልካ ብርሃን ቃል ይጅምር አሜን ገሰም አሜን ደሰም ተዘይኮነ ከምንታይ ካትቆን መስይልካ ሙሴ ሓደ መዓልቲ ክብሪ ኻርኤኒ ብዘይ በቅ ኣነ ገጽካ ገጸይ ምሰኻ ኸይድ ምስ በሎ ክብሪ ኻርኤኒ ምስ በሎ ብድሕሪኻ ካትርኤኒ ኢሎ ምኽንያቱ ክርስቶስ ኣይተገልጸን አሎ ካብቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝመጸሉ ጊዜ ካብቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝመጸሉ ጊዜ ግን ዝግለጽ ክብሪ በገጽ ኢየሱስ ክርስቶስ አበምሮ ሰብ ኣይኮነን ኣብ ልብ ሰብ ዛስ ዋይ መጽሐፍ ቅዱስ ንቃልካ ንዓኻ ከይብድልሲ ንቃልካ ኣብ ልበይ ኣቆርክወይ አሎ ብዙሕ ጊዜ ንሰብኮ ጌጋ ስብከት ኣሎ ሕጂ ክንዕርዮ ዘለና ህይወት ካውያት ፍልፍል ሞ ንልበኻ ሓለዎ ዝብል ቃል ብዙሓት ንመሃረላ ኢና ካብ ልብ ሰብ ህይወት ፍልፊል ይፈልጥን ካብ ልብኻ ህይወት ፍልፊል ይፈልጥን ኢየሱስ ጎይታይ ልዕሊ ልታይ ንመስይልኩም ወደይ ንቃላት ይሓልወን ኢሉ ህይወት ካብ ተቃሊድ ፍልፍል ህይወት ኣው ነበረት እታ ህይወት ካ እንታይ ነበረት ብርሃን ሰብ ነበረት ቃል ኣብ ዘይብሉ ህይወት የለን ቃል ኣብ ዘሎ ብርሃን ኣሎ አሎ ዛስ ዋይ ኩሉ ጊዜ ቀዳምነት ክትቦ ዝግባካ ኣብ ህይወት ናይ እግዚአብሔር ናይ ቃሉ ብርሃን ናይ ቃሉ ህይወት እዩ እታ ናይ ክርስቶስ ህይወት ትንፋስ ዘን ቃላት እዚኣተን ህይወትን መንፈስን ካይሉ እዚ ቃልን መንፈስን ዝኾነ ኣብ ህይወትካ ብርሃን እዩ ዝገልጽ ፍልጠት እዩ ዝገልጽ ሓሳብ እዩ ዝገልጽ ህይወትካ ኣብቲ ቃል ተመርኮሰ ናብ መልእኽተይ ካኣቱ ያች ዘሞር ቃል ኣምላኽ ዘለካ ዘሞር ክብሪ ኣምላኽ ኣለካ ዘሞር ክብሪ ኣምላኽ ኣለካ ማለት ዘሞር ብርሃን ኣለካ ማለት ብርሃን እንድሕር ዘየለኸ ጸልማት ይበዝሕ ብርሃን ህይወታው ነበረት ህይወትካ እንታይ ብርሃን ሰብ ብርሃን ኣብ ጸልማት የብርህ ጸልማትካ እንታይ ገበሮ አሎ ስለዚህ ናትካ ህይወት ናትካን ህይወት ኣብቲ ቃል ተመርኮሰ ኣብ ጉዳይና ኣይኮነን ኣብ ጉዳይካ ኣይኮነን ኣብ ጠባይካ ኣይኮነን ኣብ ጠባይካ ኣይኮነን ኣብ ፍልጠትካ ኣይኮነን ይካን ቢ ዶክተር ክትከውን ትኽእል ኢኻ ፒኤችዲ ክህልወካ ክእል እዩ ትምህርቲ ዘይብልካ ክትከውን ትኽእል ኢኻ ህይወት ናትካ መንፈሳዊ ህይወት ግን ኣብ ክርስቶስ ተመስረተ እዩ ክርስቶስ ካ ርእሱ ብቃል እዩ ዝገልጽ ሶ ቃል እንድሕር ኣለካ ብርሃን ኣለካ ማለት ሶ ህይወትካ ብናትካ ብርሃን ድማ ዝዓቢ ብመጠን ዝተገለጸልካ ብርሃን ናይቲ ቃል ኢየሱስ ጎይታይ ኢየሱስ ጎይታይ ክብረና ኣምላኽ ኣጆኹም ኣሕዋትና ማይቲ ስኻኽቦ ኣሜን ባበሉ ተዳዞም ፕሬዝደንት ፈጸሲ ስኻኽ ክፋይ ትበሉ ጆ ወያር ኣብዚ ገዛ ዘለና ኩልና ብጎይታ ኣሕዋትና ኣሜን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሉክ ኩሉ ጊዜ ፎካስ ክንገብሮ ዝግባአና ማዕረኽ እንደይ ናይ እግዚአብሔር ዝተገልጸ ቃል ሒዝና ኣለና ይትረዱ ህይወት ዘለዎ መንፈስ ዘለዎ ቃል ሒዞ ደሎኸ ኣብ ህይወተይ መንፈሳዊ ህይወትካ ዝልካ ብመጠን ዘለካ ብርሃን ቃል ጎይታ ክብሩ ኣባኻ ዝገልጽ ብመጠን ዝሓስካዮ ቃል ቃል እንድሕር ዘይብልካ ክርስቶስ የብልካን ማለት ዋሕድ ለካ ማለት ድኽነት ናይ ቃል ኣለካ ማለት ላስዋይ ኣብ ሆሴ ዲ ቃል ኣምላኽ ትሰምዕሉ ጥሜት ከመጽእ ኢሎም ንምስማዕ ቃል ኣምላኽ እምበር ጥሜት ናይ እንጀራ ኣይኮነን እንጀራ ክትረክብ ትኽእል ኢኻ ክትበልዕ ትኽእል ኢኻ ክትጸግብ ትኽእል ኢኻ መንፈስካ ግን ውሽጣዊ ሰብካ ግን ብመንፈሳዊ ጥሜት ናይ ቃል ክሕለሉ ክእል ዛስ ዋይ ነፍስና ብዙሕ ጊዜ ትጭነቕ ነፍስኻ ትጭነቕ መገዲ ዝጠፍዓካ ነፍስኻ ስጋኻ ነፍስኻ እኮ ጽቡቕ ብምድራዊ ነገር ትዘናግዕ ኣለኻ መንፈስካ ግን ብርሃን ቃል ይውሕድ እሞ ሽዑ መንፈሳዊ ጸልማት ኣብ ህይወትካ የጨንቐካ መንፈስካ ብዝበርታዓሉ ቃል ኣብ ዝመልኣሉ ውሽጣዊ ሰብካ ብቃል ናይ እግዚአብሔር ቃል ብዝተመልኣሉኸ ካብ መንፈስካ ክርስቶስ ንነፍስኻ ብርሃን ትረክብ ኢየሱስ ጎይታይ ስለዚ ቀዳማይ ናይ ክብሩ ነጸብራቕ ዝብለና ቀደም ነቦታትና በብዙሕ መገደ ተዛሪቦም ኣመወዳታ ዘመን ግን ድመን ንዓና ብመን ተዛሪበና ብወዱ ተገይሩ ተዛረበን ንሱ ኸንታዩ ናይ ክብሩ ነጸብራቕ ኣምላኽ እቲ ዝበለጸ መንነቱ ኣብ ሓድሽ ኪዳን ገሊጽዎ ንሱኻ ብናይ ክርስቶስ ክብሪ ናይ ክርስቶስ ክብሪ ድማ ቃል ዛስ ዋይ ጎይታ ከምቲ ኢሉ ክዛረብ ከሎ ዮሐንስ 16 ዝሃብካኒ ቃል ሃብኮም ንሳቶም ከዓ ተቐበልዎ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንዓና ዝሃበናስ ቃል እዩ ኣታሜን ዶ ሰብ
أبوي لون قالك حكيم قالك جرك قدسه باي كوي كنا سودا يموتن نيرشوا واغاني حاجات كخفل نيرو زخبره نجر زقدسك زفليك كاب كبرنا بكبر زلوطك مستوعل زبكا لعل صلاتك لعل خنتاتك لعل شماغلتات عمرو زبكا نجرات قديم كايو كتحلف زغبرك برهان قالي ذاتس واي منفسنا ببرهان وحزناي قال املاح كملا زلو ابزر اسانا يتكون ابز ملوخ ክርስትና ካብዚ ይጅመር ካብ መንፈስካ ይጅመር ወልድ አምላክ በመን ምርሖ አሜን ደሰመ እቲ መንፈስካ ምስ መንፈስና ኮይኑ እንታይ ገብረልና ኣሎ ምስክራልካ ማለት ታይ ማለት ይመስልኩም ከም ዝግበር ስኻኮ ወልድ ይኻ ናብ ዝኺድ ኢሉሲ ቃል እናምፀይ ንመንፈስካ ይዘበርቷ ዛስ ዋይ ሰብካ አፍ አምላክ ብዝወጽ ኩሉ ቃል እንበር ብንጌራ ጥራይ አነብር ሶ እዚ ዘመን እዚ አስተውዕሉ ሊሆ نعم سب كتبها لنا حركون كان نزمنا نبنجرا لو تو يزولك prove me تأمرات هرينا that's why بقدام أي تنكيفنا هنا هيوتنا يتقال كنا مهار كلنا نقول تامس متى كاب سما يزور ده منا أنا بلا وناس عبوتاتنا كوم مسي تأمرات منا بالعوامي ساخا رينا خنا أمنا كاس انتهي تأمرات تقبري لهم مسي كوم مدربة ده تريفهم مهم زيابير نتخوحي تزاربون ولا خلا بدرجة هاريمو أيتأتوني خايلو مخنياتو اتسب تهزبي أبناء إخزيابير حيلق قال كمركوس نيرو موسى غيرون يرون تولدوا عيتاتوني غيرو يسوع كريستوس قويتاي كبرنا أملاخ يخون كل جزء فوكس نقبرو زقبعنا معرخ ندي برهان نايتقال أبي وودكا مسمى نفسك يسرح دلو يتعد سألاقي كل جزء علامه قال تمنتلكاي قال تمنتل ولد مرغ ولد هلو أزواج قويتا غزارب كله زرائي خزر وفر أما قد ودغ عواف مت يبلعو حنقو شعوها نسلة مكرا مت من دا يزفري نتقال أبقنعون صبقون لبي زعارو لبي خايز عقور مالك زي أبيركا شعو سلاسة اشتك تفريخة كتعبيخة قال كتوسخيخة سوسة كتوسخيخة ميدي أتعامل دو سمع عاب زمن كاب كبري ناب كبري كاب برهان ناب برهان كاب حيلنا بحيلة تخدلهم ببرهان ناك زي أبيركا سو علامة نايكر السنة بقال كتلو وتمر بيدان برو يكون كان هذا معلتي إيدان برو بس حكاية مسابقة يوم أقرن برو قبل الكان أتلو وتني خازوبك خطتكم ويا خاصة كدكم يا موسى عادكم ما مهم أنا نرسي بمتى تشالنج خمسة قبل خنا أقرأكم نرسي بمتى تشالنج موسى 4 عمد أما خلهم أبينهم دبنا نحاول نتجلس أما خلهم كله زي تلوتوا ولدوا حلو ردانا الله مش እግዚአብሔር ነው ተወለደ እንታይሉ አማውዳቱ ባይዞ እግዚአብሔር ነው ጀረከ አዳማይ ቸርች خنا ማርከላና ተዛራሪም ነው ሐሙስ كنا ማርከላና እግዚአብሔር ንሓደ ወለዶ ብክንደይ ቸርች መስሪት ካይ ኮነ ዝልቆ ነው ተወለዶ እንታይ ጀርካሉ ዝልቆ አምላኽ በወለዶ ዛስ ወይ ንሓን ሕዳ ክንዳጋገፍ ዘለና አሎ ዛስ ወይ ንሓድ ሕና ክንዳጋገፍ ዘለና አምላኽ ብቸርች ኮነ ዝዕቅነና አምላኽ በወለዶ ይዝዕቅን ዛስ ወይ ሙሴ እግዚአብሔር ንሙሴ ከም ዚሮ እዚ ወለዶ ዚሮ መገደይ ዘይፈልጥ ብልቦም ተጋገዩ ህዝቢ ይኽበልኩኝ أب عرفتي آياتنا نتولدوا إكزيابي هذا جنريشن بقول حاول تمرت أنت أمرات نسي ما قد يدي فوق كيلو ما خليها تتمجدي بنا إكزيابي ركالي يسوع كريستوس قويتاي يسوع قويتاي ذاس واي قويتا خاي ماتي وسع عسر تخلته نزولدوا زمو بمنتهى كمسؤول هنا ساعة كالو أيلكس بخيخة أيلكس سكوبرا هريمك أي ساعة لو قويتا خنوتنا تولدوا هلو كل جيزة كريستنا زجمر كمان فسكا كوش تسبكا بمن بقى يجمر أبي هوت قدامنا تكسر عزلوا ما عرخ ندي نايتقال برهان نايتقال مقلات يبز حال كله يتعد زاز واي قال زقبل قال دسم ولدو نقال املا قدامنا زب ولدو اندحر مزيو برهان زلوا ولدو مزيو له مالتي علمات زحيزو ولدو تسيو له مالتي معك أنا نحدا ولده ما عرف عندي إن إكزيابير قال يسمع يعقر ينبر من سوي معك أنا نايكرسن يسوع كويتاي ربنا أملاخ يخو أمين سمع أمين سمع سو الناس أبرا أنا يتقال أبي واتكا برهان يزبزه برهان بزبزه كبر أملاخ بس حلكاي حلوة أملاخ بس حلكاي مخرة أملاخ بس حلكاي طباب أملاخ بس حلكاي فلتة أملاخ بس حلكاي مستوعب أملاخ بس حلكاي أنا وسخ صغير كبري أبي واتكا كبزه هلا
نفسها طبب كتركبها كابي كم منفسك نفسها فلتت كتركبها كابي كم منفسك نفسها مغرع ملح كتركبها كابي كم منفسك زم شوعتنا اغزابير منافس زبل تمايرنا منفس قدوس نحد ولدو من قستن كهنات غيرو عن مدر خنقصو زدلي اغزابير نزم شوعتنا اغزابير منافس ديو زلقو زم شوعتنا اغزابير منافس دي را يوحنس حموشه تمايرنا ناي كريستوس اينتن اغرنتن الو طلب يمص فلطات يمص مسوعان يمص مخري يمص قدسنا يمص حيل يمص كبي كفتق منفس قدوس نتقالي هيوت زو نس كله مراكوي كبي كفتق هلو قال زلو ولدو ايتحزن زاسواي مصحف قدوس كزارب كله نمقو نخبراتهم بسنسلت ننغساتهم بموقع حسن مسار ازخاي كلته زافو سيف ابداهم ازخايلو نقدسانو خبري كلته زافو سيف زحزه ولدو متحزي ولدو قال له ولدو متحزي ولدو منفسك بقال تملالو بنجرا قرط بقرط يتملاي الو قرط يتبزح انجرا فرفر يتبزح الو بلع منفسك كان حسب زمور قال زلكا منفسه عالم بوي زلك عكا علي على ودي يزبلك قال زلوا ولدو عيتحزني سماي زلك عكا بقالي زلك عكا أنا ذهبكو قال يا غرودي يحزودي زاسواي نياسو ابتخدو زبله كله سلطكا كبزقال نيمان وي ايتلغس استنتنو يلو حدا كافكا خايتفليلو امين نفسما يسوع كريستوس قويتاي كلاي اوراكلس اوف غاد يلكا صحف انا بتغرنيا قال دليس ينولي اوراكل نتايو بتغرنيا سيرچ غيره دلي سينه اوراكل مالت ግን ታይ ማለት እዩ እግዚአብሔር አቡነ ኪዳን كمزي ملأخت متحلالفي زتقمولو زنبري نامنت تابوت نا እግዚአብሔር اوراكل يزبال متحلالفي املاخ تابوت نملخو دينا تابوت بوغ انت يحلف نيرو ثلاثه ነገር يقمت نير اب تابوت بدرارو كل مانا سالساي صلات تصلات انت زتقمولو نيرو እግዚአብሔር مينس اوف كومونيكيشن ناي مزرراب እግዚአብሔር نخزار عرب دمص خسمع ملأخت خسمع زتقمولو زنبري زاسواي اسكي رومي 3 كيدنا رومي 3 كيدنا ملختي زانا لما عند زانا كبرنا قال تبل يسوع قويتاي باهن زازمانا لما عند رومي 3 رومي 3 خلته رومي 3 مبارسي ايهوداودا انتاي ربحو طقم غزرسي انتايو بقول له وجن بزحي قدم كله قال املاح نعتاتهم حدري توهيبون من توهيبهم حدر نعم نسرائيلاوያን አይሁድ حدر زتوهبس من اتاودي نعينا عخان كريستوس ذهبنا ناي قالوا حدري اتامن ነው ሰባት አይኮነን حدر هيبك قالوا يمجمرتا هيبك امين سما ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ትሪዎ ማለሁ አምላክ አቡነ ኪዳን ነተአፍቶ ኦራክል እዚ ኦራክል እንታይ ይትርጉሙ ባይዘወይ ንክርስትና ጥራይ ኮና ነጥቀመሉ ብዙ ዓለሙን ካለው ጣዖታቱን ይጥቀሙ ደ አምላክ ግን ንእስራኤላውያን ኮሙኒኬት ይገብር ከሎ ቃል ይቦ መልእክት ከመሐላለፈሎም ኩሉ ጊዜ ሐሳቡ ምغሩ ሰምዑ እንደር ኮይነው ናብቲ ቃል ክመጽሎ ኩሉ ጊዜ ንእግዚአብሔር ሐሳብ ካንታ አይትስረቁ ይድብል አይትዘሙዱ አይብልዎን ኦሬዲ ዝተገልጸ ቅርጽ ዘለዎ ባህር ዘለዎ መልእክቲ ሂቦም ስለዚህ ክሽጎረ ከለው መገድ ክጠባም ከሎ ናብቲ ቃልም ዝኸዱ አሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እስኪ ቀዳማይ ጴጥሮስ ክንከይድና ቀዳማይ ጴጥሮስ 4 ክንከይድና ቀዳማይ ጴጥሮስ 4 ቀዳማይ ጴጥሮስ 4 ቀዳማይ ጴጥሮስ 4 11 كم زيبل زنقر انت هنا كم قال املاخ غيرو ينقر زغلغل انت هنا كم تاملاخ زهابو حيلو غيرو يغلغل املاخ بيسوس كريستوس بكل من تخبر نعو خبرن سلطان زر عالم يخونو امين يلو تزاري ازي افتنا انجليش نحركيكم ريخمو اوراكل اوف جاد كم اوراكل اوف جاد غيرو يزاري بيزل كم ملأختنا እግዚአብሔር يحلف كم زلو برهاننا እግዚአብሔር يحلف كم زلو حسابنا እግዚአብሔር يحلف كم زلو غيرو يزارب يزبل قال كتزارب كلخا نا እግዚአብሔር برهان نا እግዚአብሔር ملأختي خاتم على زلو
سب قال كزاربك خلو نا እግዚአብሔር حساب نا እግዚአብሔር براني كزاربك بمن ግን بغጽ ኢየሱስ ክርስቶስ هلا አሜን ነው ሰም ንሱ ናይ ክብሩ ነጸብራ ናይ ባህሪው ቅርጺ እቲ ብርሃኒው ቅርጺ ባህሪ ዝፈጥር ኢየሱስ ጎይታይ ከደግሞ ብርሃን ናይ እግዚአብሔር ቃል ክትረክብ ከለኻ ክርስቶስ ክድህልሎ ብግድ በትናይ ክርስቶስ ብርሃን ጌርካ ንባህሪያትካ ስርዓታትካ ዲሲፕሊናትካ ናትካ ሁሉ መትከላት ናይ ህይወትካ ስርዓዮ ማለት ኢየሱስ ጎይታይ ኩስኾኩሜ ዕብራውያን 5 ከይድና ምስክር ክልተ ወይ ሰለስተ ይጸንዕ ይዝብል ኢየሱስ ጎይታይ ኣብዛኻ መጽያም አለው እንደ ፊሎሶፈርስ ናምካ ክብርና አምላኽ ይሁን ኢየሱስ ጎይታይ ሮሜ ዕብራውያን 5:12 ብዛዕቡ ብዙሕ ነገር እንብሎ ነርናስ ንምስማዕ ድንዙዛ ስለዝኾንኩም ትርጉሙ ጭንቂዩ ከምን ዋሕ ዘመኑስ መምሃራን ክትኮኑ ምተገባኩም ከምንታይ ኢየሱስ ጎይታይ ነቲ ናይ መጀመርታ ትምህርቲ ቆልዑ ናይ ቃል አምላኽ ናይ መጀመርያ ትምህርቲ እንታይ ቆልዑ ናይ ምንታይ ናይ ቃል አምላኽ ከም በሐድሽ ክምህሩኩም የድልኩም አለሞ ጸባ ዳንበር ዕጹም ብልዒ አይድልኩም ነው ጸባ ዝቅለብ ዘበለ ሁሉ ቆልዓይሞ ብናይ ጽድቅ ነገር ፍቱን አይኮነን ዕጹም ብልዒ ግና ነቶም ጽቡቕን ክፉን ንምፍላይ ብምልማ ንልቦም ዘላሙዱ ብፁሓ እዩ ናይ መጀመርያ ትምህርቲ ናይ ማን ናይ ቃል አምላኽ እዚ እንታይ ዓይነት ቃል ይመስልኩም ኩሉ ጊዜ ተደጋጊሙ ዝመጸካ ቃል አይኮነን ናምነት ምድሓን በክርስቶስ ምዃኑ መዓልታው ዲኻ ትማር ምድሓን በክርስቶስ ምዃኑ መዓልታው ትማር ዲኻ ሓንሳብ ምስተማሃርካዮ መትከልና ህይወትካ ባህርና ህይወትካ ዲሲፕሊንና ህይወትካ ፕሪንሲፕል እዚ ናይ እግዚአብሔር ቃል ኣብ ህይወትና ባህርያዊ ቅርጺ ከተሕዘና ይዝመጽ ደግሞ ቃል አምላኽ ክግለጸልካ ሁሉ ኩሉ ጊዜ ክደግመልካ ይኮነን ዝመጽ ቅርጺ ናይ ባህሪ ክቅርጸልካ ይዝመጽ أتقال حنسا مسمت أنا بخا متكلنا هي وتكا غير كا تحزو أنت زي كونه كل جزء صبا يليك قول عيخا مالت نقول عيخا كل جزء صبا تمغبا ري خاص خاكو دحن دعري تايت ملس خاكو غويتا فكركاي غويتا كو 50 ازي ناي تمرت قولعي قال املاح برهان قال املاح كمصخلنا بخا نزل عالم نمولو ادميخا زغيد قرص ناي بحري سرحا كاي زمص اذا قال زي ناي نعكان حضرات واي ساسواي كزارب كلها كم قال املاح مالتاي مالتي كم دي ابوني كيدان زنبره እግዚአብሔር ቃል መስሐቦ ንሙሴ ኮን እግዚአብሔር ታዲቦ حدرا ناي قال قويبو الو الله نار اسكي ግብረ ሐዋርያ ሸውዓት ከይድና ግብረ ሐዋርያ ሸውዓት ግብረ ሐዋርያ ሸውዓት 38 ግብረ ሐዋርያ ሸውዓት 38 ግብረ ሐዋርያ ሸውዓት 38 أب محبر أبرخا مستي أب دبر سينا استزاربو أم ملاخن مس أبوتاتنا زنبرة منتي نعنا خبوخا نتهياوك على التقبلة نسيو موسى بارن تاي تقبلوا هياوك إذا قال زي نهيوتهم نكايدهم نتحساسبهم بحر فتير الله قرص تحيزوهم مسمنكم رعاو خلناهم زلوا يفلطوا هلو مسمنك خدوهم زلوا يفلطوا እንዳይለም ከኸዶም ዘለው ፈጥ አከዳድኖም አለባብሶም አዘራርቦም ናፍት ቤተ መቅደስ ከመጽኸለው ቃል ሂቦ ኣብ ሐዲሽ ኪዳን እግዚአብሔር ቅርጽ ናይ ባህሪ ገሩ ዝሃበና ንክርስቶስ አሜን ዶክሰም ዛስዋይ ቀደም ነቦታትና በብዙሕ ነገር ተዛሪቦም ንዓና ግን በተወራስ ዝገብሩ ሰኹሉ ዝገብሩ ቡን ዓለም ዝፈጠሮ ወዲ ገሩ ተዛሪብና ንሱ ብርሃን ናይ ክብሩ ነጸብራሪ እዚ ቅርጽ እዚ ብርሃን እዚ ግን ቅርጽ ባህሪ ዝምጻልከ ቅርጽካ ይዝመጽ أمين سلم لو ما بيشي ما يسوس بقال تقرص زقرص كان عخا خونتات كاي كونن ابوتات كاي كونن ابو عقو كاي كونن نعاليت كاي كونن زلخايو هاجر اي كونن نسخا ختقرص زغباكا كافتو وشتاو سبكا خافتي داغم توليد كانو زلخا هياو زغنا قالي امين سمع زاس واي كله خحلفيو اتسعرخنا قزيت عنبابا خرجفيو نعنا ግን نزل عالم زنبر قال علناي امين سمع تنجير الكازولو بسرات تايو نزل عالم بزنبر قال تبوليد بسراتنا قلام له نعنا زخبره نجر ذهبنا قال امين دو سمع
زخونه يكون تأمرات زخونه يكون منفسه ጸጋታት ንቃል አምላክ ክትኮ ይክእል ነበር እንታይ ትብል ኣለኻ ማለት እዩ ከምዛ ሓደ ግዜ እንታይ ያጋጥምኒ ኣብ ሓደ ገዛ ኣቴስ ቃል አምላክ ዛረብ ነይራ ኣነ ብዛኣትኮ ቦታ ቃል አምላክ ይዛረብ ብዕላማ እዩ ዝገብሮ ምክንያቱ ኣነ ቀልጢፈ ነታ ኣየራት ክቆፃፀረሎ ነው ዝብል ካልዕ ኣብ ተዘይኮነ ናብ ሃተውቶ ይኻታቱ ብቆልዓይኮም እየ ዝዓቢ ነይረ ኢየሱስ ጎይታይ ድሓር ሓደ መዓልቲ ኣብ ሓደ ገዛ ምስከድና ሓንቲ ሰብ ቃል አምላክ ተዛሪብና ወዲየ ተስኢለ ክኸይድ ከለኹ ተስያ ከማ ዘይኮና ይትበሉ ኢላትና ማለት እዩ ትንቢት እንያ ተነቢያ ግን ሽዑ ኢሚዲየትሊ መንፈሰይ ናይ ጎይታ ምክንያቱ ሓደ ነገር ክነግረክ ንናይ እግዚአብሔር ቃል ክሰምዕ ዘይክእል ሰብ ትንቢት ከማን ክትነግሮ ይብልካ ናተይ ፕሪንሲፕል ኣይነግሮን ያን ወላ መልእኽቲ መፂ ንኽሎ ይነግሮን ያን ሰብ ንምንታይ መሲልኩም ንክርስቶስ ዘይተቐበሎ ንዓይ ክቕበለኒ ይክእል አሎ سمعنا نقولتا يسوع كريستوس كردو هيوتو خير بحرياتو التحساسبو نايت نكريستوس زمسل قرصي كاز تزيدليو نسخه امريكا تمصلو تيل ذاس واي كاب صبا نابصم بلعي كنكاي زلنا حج مالت امين دو سمع كل غزي اتبرو حوي دايكونس برينسيبل نا هيوت كافلط ኣብ ክርስትና እትኸደሉ እትጓዓዘሉ ምስ ሕዋትካ ምስ ኣመንቲ ምስ ዓለም ምስ ቤተሰብካ እትኸደሉ ምስ ሰማይ ምስ ውግእ ዝኾነ መንፈሳዊ ውግእ ክላዓል ከሎ ናትካ ፕሪንሲፕልና ህይወት ቅርጽና ህይወት ባህርና ህይወት ካብቲ ቃል ከመን ካብቲ ብገጽ ኢየሱስ ኣብ ልብኻ ዝበርሀ ብርሃን ናይቲ ቃል ፕሪንሲፕልና ህይወት ከሓዝ መትከልና ህይወት ከሓዝ ኣሜን ኣሜን ዶ ሰምዕ ጸላትኻ ኣፍቅር እንድሕር ኢልካ ጎይታ إذا سبز معزها تقصع أي تبل أي سماع كاني قرصي تقرص كان مالتي بحري أي عبخان مالتي نزينا من فساو بس إحنا نبلا بتقال أي تقرص كان أي تسرع كان هلو زاز واي بزو حساب سكاكة بدري يترى عمت مثلا 5 غوني كله فين قبل بحري نايتقال قرصي يلا هلو بقت أمن نبرهان فلتت أتعبس علمات انتهي زبالة برهان يبرها زبالة خلاص يقرأتوا 14 شهر بيبنا يزن هنا أتعبس علمات برهان يبرها زبالة عمل أخي مو شوها نبرهان فلتت بقت يسوس عمل لبنا بقت يسوس زبره برهان بشم يسوس يبطل لموعد نهي وتك متكل نهي عليك متكل هيكونه نهي وتك متكل نهي وش أو سبك عم منفسك زبره هلك بقت يسوس زبره برهان نهي فلتتيو أرث بحرياتك تحساس بقى عكايدك نهي وت متكلاتك أوراكل نهي تناك زيابير قال نهي زيابير مسج عزل كازمت بقت يسوس زبره برهان لو مين برهان كان تاي نهي تقال برهان حيل برهان نهي تقال حس كيا دلخ أرسلنا نهي لو معانتي حب حيل برهان نهي قال من بدلاس أمين سمع بقال زتملو ولدو سلامات يبلو هلو يهينو سواتد يسوس قويتا أنا نجيركم ناي من السب حرستاي درق مدرخله مزرعي جمر محراس جمر درق كوي ماي كوي له لمنتاي يفلتي أملاخو نتقونو عجبابو أفليتون ميروني كل جزء نكرسوس بقال أملاخ بكر نكرسوس زفلت كالو بقال أملاخ نكزيابير زفلت كالو أبزغوني يكون بوتاعتها منو زغوني يكون منفسه كونفيشن زي بقولوا سبيقاتهم أمين نوسام جزء تغدى الناس لزلا يسوس قويتا حموش هذا هوني زي أخودي كلاي بطرس باخن ودينا خلاي ملخت بطرس معرف حدا كلاي ملخت بطرس معرف حدا كم 19 بزعبا أفتخرن كبر استقلت بعيننا خابت قرون قرما خبري كاو دمص مس يسمعين عينا يلو بطرس مستزاربه خمزيلو 19 عزيو صنعي قال تنبيت قالونا مدر خسع زوجح كوخب صبحون ابلبهم كسع زوص عفت السفرات علمات كم زبره مبرح تغيركم انت استوهالكم لو سناي تغبروا اللهم كل صحف تنبيتو ترجمو كابروسو خم زي مصا قدمو كله زفلطو تنبيسي قدوس سبات منفس قدوس مريعم كاب املاح تزاربهم كتو فقاد سباي مصا دلي يادلو خزيا عفتف سفرات علمات كم زبره مبرح تغيركم انت استوعالكم لمنتاي ازيو صنعه قال تنبيتال نتقال اف سفرات علمات كم زبره مبرات غيركا زستوعالكو ولا ساعات
ክርስቶስ كخب صبح كوينا بلبخ خوصي كدغمه نتقال اب سفرا صلمات كم زبره مبرهتي ببرهان ناي تقال كتمالالسو لا جمركا اتقال نكريستوس كم كخب صبح بلبخ زوصو كخب صبح تفولتو ديهم تايم مقام نغو قحبل كخب صبح الله مشيت قحبل كخب صبح الله يلوطني برهان الو بايزوي امنا يلو امينا مصحف كوصي قربا غزي او زرا اخو اخ نغركم انا كخب صبح صفاتولا سرقلا يسوس غويتا سبيته ينده تقمول لك كخب صبح كخب ايكونا كخب صبح كخب ايكونا لك خمسه شعب بلانيتات ان شاء الله بلانيتات الله عندي بلانيتي فلو يزغبرو كنتاي مسيلكو كل غزي نصحاي زقربي زاسواي برهانو داي صدمت اجمل اخ تغرداكم كل غزي نتقال برهانكا ابتقال توكلتها ابتقال ابز جبر كالو صلمات كاي صلمت صح صلمات حيزكان مكرا مصي تتبالكاس كل غزي برهان قال شكل تمصي كل غزي برهان ابز غد كايو برهان كتكونيغا امين سمع كل غزي نتقال كم زبره مبرات غيركا كتستوعل كلها مبراتها زي صلمت فطرت كون كالله امين سمع برهاني يدمق يسكبه برهاني ناوسخه يزغي يسكبه حيله يسكبه افتقال يسكبه اتقال يسكبه نعاي هيوتيو افتقال يزوكل امين امين سمع امين سمع قرصنا يبهرياتك ملختناتك برينسيبلز نهاد هيوتك ناتكا سرعاتات ناتكا باري ناتكا متكلات بتي بقص يسوس زبره برهان او يخو امين سمع امين نو سمع بمن دبره برهان بكريستوس زبره برهان نبرهان فلطتنا يا املاح كبري بقص يسوس اب لبنا ابرو بشم يسوس وحز برهان منفسك يملا بشم يسوس وحز برهان نفسك يطلقلق بشم يسوس وحز برهان نايقال نسقاك يبسا بشم يسوس نولدها ببرهان نايقال يطلقلق امين سمع رباتات ما هي وتك كبخا كبخا وعز مالت ببرهان نايقال كوشتها كفلفلي مالت فلطات كفلفليو طبب كفلفليو حساب كفلفليو راي كفلفليو فقر كفلفليو امين سمع هيوت كاويا تفلفل على كل نلبق عليه مالت هيوت كابتك عليها نتقال انت حلي خيو سخات هيوت بزعلك الو لبسبنا هيوت من خوين يفلطني قالينا هيوت او نبرت هيوت كان انت نبرت برهان ابصلمات يبر سخاخت حزو زلك انا تقالي امين سمع كبزلنا يتسينا هنصلينا نغويتا خبر خنبوينا كنودينا هاليلويا